الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أيها المستمعون، السلام عليكم ورحمة الله وبركاته. والمطلوب من كل مسلم، نما إسلام الراوان بربادم، والمطلوب من كل مسلم تصحيح إيماني. هذا عبادة سين درة إيمان في صححنيك جيل لكي يحصل على فائدة العبادة. أك فائدة عبادة سنرقد عبادة قرتني نما إيمان نساك أجيلا كإسلام ما إرى نمي كافرا كأيتن المسجد يسين صلاة وصلاة سلام سن إرى صحيحة لكي يحصل على فائدة العبادة. أك فائدة عبادة أرقته ويقوي إيمانه، إيمان في اللي جبيسه تسرجل. وأن من علم ضعف إيمانه، نمني ضعيف ما إيمان في لافن التبيك، وشكى حاله حال في غير ربي اتهمته، وانطرح بين يدي رب العزة كفدر ربي تتلفدي، وبقي عند بابه بكبل ربي تتكاف يدخل بإذن الله تعالى. إيغا باب ربي يدل لفدي إذن ربي تنبلبل سن إنسان. إن أهل السنة والسنة في جماعة وانجلوا يقولون الإيمان يزيد وينقص. إيمان إن دبل مر إن رسل يزداد بالطاعة طاعة نداما، وينقص بالمعاصي معاصي نتجل. كناف ربي وانجلي وزدناهم هدى، وقال ويزداد الذين آمنوا إيمانا دبل دجل أنقرتني ورى أمنيت إيمان إساني. والإيمان عمل، إيمان جتشون ربي تفا أمنني قلبي نغي فتشو بتشامتي عملا لي ولي حجتشو. ليس الإيمان بالتمني ولا بالتحلي، ولكن ما صدقه القلب، وان قلبي قرتي صدقته عمل لي أمل لي قرتي ولينجروا الإيمان جلال. ولعلك تفاجأ بشخص تك تك إن الكتاب مو فجاء نما قرتني محبة ربي همت كمحبة رسوله همت، ولكن ينام عن صلاة الفجر كصلاة فجر رارف، ويهجر القرآن كقرآن الليل في الرلك، ويلعن والديه كهذا فبايس أبار أرجي، ويسيء إلى الجيران كأولا الله إسات اتهامات، ولا يغضب إذا انتهكت حدود الله ومحارمه. يحد حدي ربي تنم دبري معصية وجهتي كغرتي إن دل النتوي سأرجت. فأين الإيمان؟ نما سنرى إيمان نمي نمي سوى إيمان نسان ناقصها. إن الإيمان عمل، إيمان جتون يقلب صدقني عمل اللين تطبيق نبيل جرات إيمانته. فالحب ليس بدعوة، محبة ربه مجون جالة ربه جالة ربه مجون جالة رسول ربه مجون دعوة أفانني متنيمتي، وإنما هو عمل وهجين أرقم سيسا. قال تعالى قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ورسوله يحببكم الله. إن كنتم تحبون الله يوك ربي جالة تنتات فاتبعوني نتكتلع كراء الرجل كراء كان الرت ديما يحببكم الله ربي وسنفني أرى جالة يؤفان من قلت الربي رجالة هيا مولدك ولا وان دي بيها جنة تنجرت ايه قرتنيت الرسول ربي لئن جالت أفان جتشم فايدان كبو. إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله جل. نمي تكو ربيع ابن حييم جاني أتدرون ما الداء ركبني مالسي وما الدواء دوان ركبا مال وما الشفاء الرفي مال جدين بقابة ركبا جتشم مال دوان ساما فيون سر مال جدين قافت. قالوا لا انبين جدين. قال الداء الذنوب ركبني قلبي معصياجه، والدواء الاستغفار أرارب ربي برباد وتدواجه، والشفاء أن تتوب ربي كرا توبة ربي كرا ربي ديبتي ثم لا تعود معصيات ديبو ربوجه. فنحن بحاجة أيها الإخوان إلى أن نتوب إلى الله توبة صادقة. توبان نرى إن بربادة ما توبة حاجة قبل ربي إنه أمري توبة شتي. وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون كرا ربي توبة دي بأجل. حسن البصري وانجلي القلوب تحيا قلبي نمات إنجرات تجدل ويتموت إن دوت الليل. أتما جرت برسيسي ما كجرت. Jiruun isii akkam jennaan, fatuxyaa bilfaraa'id, yoo ati faraa'ida Rabbi waan sirratti fardii godhe, waajiba inni sirra godhe, ka dirqii inni sirra godhe ati hojjatte, qalbiin tee jiraatte. Yaa nawaafila sunanallee yoo ati salaate. Watamuutu bilmacaasi, macaasin ammoo hoo qalbii ajjeesa jedhe. فالمؤمن نما مؤمن جتشو نما أكم يا من إذا فعل فاحشة يتوب ويستغفر، نما يوم عصياه هجت الدلي كرا ربي الرايو باي وان هم تو هجت يتوب ويستغفر، كرا ربي ديم ايه أرارما خيسا بربادون نما كسيت مؤمن جد. ربي مال جده: والذين إذا فعلوا فاحشة، إسان سن warra yoo gartanii waan fokkattuu hojjete، أو ظلموا أنفسهم، takkaa nafsi ifii yoo zallaman. Nafsi zallamuu jechuun akkam gaa? Waan Rabbi irraa dhowwe hojjechuu beeki gaa. ذكروا الله، ربي warra qaabatee dubbatu، فاستغفروا لذنوبهم، araarama Rabbi irra ka barbaadan macsiyaa isaanii san irraa. ومن يغفر الذنوب إلا الله، namni dhanbii namaa araaramu ka namaa dhaanfu hin jira Rabbi malee? Hin jiru. ولم يصروا، hin taa'u warri sun، على ما فعلوا، waan macsiyaa hojjetan san irra hin taa'an irraa tawbatanii، وهم يعلمون. شروط توبة مالي سدي تكاوى. أولا الندم، معصية دلجة الندامة ودو دلقوا بعد جت الرابو، والإقلاع الرابو قو أما اللي إيسو، والاعتذار عذري ربي كافتشو، والعزم على أن لا يعود. معصية سنتين يعني مرجو akkana jedhan gaa. Wanni Rabbii nama uumeef maali? Haa nyaannee dhugnee olumaa gadi yaanee sabahlala gartanii nama duniyaaf akiratti hin tolle taanuuf moo waan nu uumeef qaba Rabbiin? Wanni nu uumeef Qur'aana isaatti dubbatee jira: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. Jinniilleen uumne, namalleen uumne nahaa cibaadaa kiyyanaa tolchaniif malee. Cibaadan eenyu naffaati? Rabbi naffaati? La, adoo namni duniyaa irratti Rabbi kalaqe cufti macsiyaa Rabbitti dalage, mootummaa Rabbiitiif jabeenya isaa wanni irraa hin takkalleen hin jirtu. Cibaadan namichuma cibaadaa godhu san naffaati. وما خلقت الجن والإنس إلا ليعبدون ما أريد منهم من رزق، رزقي ليس الرام وما أريد أن يطعمون، نياتشسون ليس الرام، عبادة بتشا إسان الرام إجد ربي. عليكم أن تلتزموا الطاعات، طاعة ربي كبدنا، طاعة جت العبادة، صوم، صلاة، زكاة باسو، حجي حج، والرب إرانا مسيني شفا إرا فقاج. وأن تلتزموا ما يرضي ربكم، والربين كيسن أمو جالت أودع، من قراءة القرآن، قرآن ربي قرأوفا. فلم يجعل الله سبحانه وتعالى يعني أجلا للمؤمن. Waqtii ati ibaadaa gootu kun Rabbiin likkii hin tolchine. Hagana guyyaa hagana ibaadaa godhi dhiisisiin hin jedhe. Maal, haga umriin kan kee jirtu cufaa akka ati ibaadaa gootu fedhan. Maal jedhe Rabbiin nabiyyina Muhammadin عليه الصلاة والسلام؟ واعبد ربك حتى يأتيك اليقين. يقين jechuun maal? Du'a. واعبد ربك، ربي kan kee caabud، حتى يأتيك، haga sitti dhufut، اليقين أي الموت. Kanaaf jecha ibaadan ji'a tokko ibaadaa gootee ji'a tokko dhiisu, ishaa'ii salaattee salaata subhii lakkisu, subhii salaattee zuhriif asrii lakkisu akkasii miti. Ibaadaa jechuun haga umrii keetii tolchu. Laabar ibaadaa jechuun gaa akkuma qisiisaa gartanii kaniisaa seenanii taa'u miti gaa. يعني كسب حلال للعبادة، كاد الفقر أن يكون كفرا. أن عبادتي قل الله وجدت إلمان كان كي قتي ودنقرا سنت مع سياسة. كاد الفقر، فقر بها تجرى، أن يكون كفرا، كفر ما بها تجرى. كفى بالمرء إثما أن يضيع من يقوت، نمي قوت سر إيرغاو إيغتو ضيعمون مع سياسة جيت مع سياسة بير لك أباتشو باتي. نعم، فليس العبادة شهرا ولا سنة، وإنما هي عمر مستمر جدا حتى يلقى الله سبحانه وتعالى. أقربي والجيت عبادات الجد. نعم، متى تصح من المؤمن بالله وبرسوله؟ إذا كانت توافق بما جاء به الرسول عليه الصلاة والسلام. عبادات يوم صحيحة yoo gartee Qur'aana waffaq, yoo hadiisa Rabbii waffaq, waqta san gartee ibaadan namaa sahiha taati jedha. أسباب رفع الإيمان وزيادته، إيمان نما أكمل الفولم أكمل قرتني زيدم. أن تناجي ربك سبحانه وتعالى، وقتي تفهم مناجا ربي مقو إسا وجين دابت كدت ربي وانا كان ناتلت جي، يو عبادة قوت يا ربي كيا نرى تقبل جي. برقى عبادة قوت أنيتين قرتني تقبل من أبو دنمال. أيوة. قال تعالى ربي وانجل أن تناجي ربك تعالى وأن تكثر من الدعاء له وأن تتدبر كتابه، كتاب إساء آيات قرأت شوفها هذا معنى إساء فهمت أكست بلان دبرين. وجد أن كثيرا من الشباب يا أمريكا سنسيني بركة تشاغلوا عن العلوم الشرعية، علوم شرعية لسني إذا شاغل من وعن قراءة القرآن حتى قست قلوبهم، حق قلبي نساني قرتك أساوا قبتي كرا شريعة ربدتك. وأن تحافظوا على الفرائض، فرائض ربي رتتي فما جماعة جماعة صلاة ربين قرتي ضمانة لمن حافظ الفرائض، نما قرتني تنين فردي رتتي فمي قرتني أن إسان دكيسو إسا تكسجل ربين ضمانة فرأتي دنيا فآخرت. فالدنيا دار الطاعة، دنيا دارك ست طاعة عبادة ربي تلك، والآخرة دار الجزاء، آخران مو جزاء قرتي وانا تن ربي عبد ديس ربي نكت جزاء سيكن جنة. فالعاقل من يأخذ أهبته، نما عاقل جتشون نما قب فوق أبد وان آخرة سنفر مستقبل إساتي، ويتهيأ للأمر قبل وقوعه، حقا قرتني تنين دوتي صندق من درة كيف قفيس. ربي ما جل يا أيها الذين آمنوا يا ور ربي أمنيدو كيفت ولتنظر نفس ما قدمت لغد، نفسي الهلال تجري وان قرتي بري قبي فتسان افتوبة ديفتي أمال ذلك عبادة وجدسان إخلاصة قولي اتديبتي حلال تجري. فلا بد للإنسان من نظر إلى الماضي، زمان دبرين لي وان كيسة تجتي الله والنسوان دنسا والنباس مؤكم جلي بعين الاعتبار عين التبديت والاستفادة والمحاسبة. ولا بد من نظر المستقبل كل درع في اللي إلا رجيته وتهيئة الزاد زادا لينكم كيفت. ولا بد من توجيه اهتمام نفسي إلى الحاضر إلى الساعة، ساعة كيف سجلوا لي أما نساعة كيف سجلوا كانت بيتشار كاقم خلو عندك كم نافكان بين ساعة كيف سجلوا كان أموه هكذا ديتي تهنا أكا خرا ربي رمباني أكس تتعالوا الرجل مال جل نمني قرتني تكلين كدنيا تفنجرو هكذا دنيا جرو قرتني خيري قرتني دلقتي تنين آخر أفكب كيفت. أحمد شوقي جلني متك شاعرة وانجل دقات قلب المرء قائلة له إن الحياة دقائق وثواني. دقات قلب المرء قلبي نما ترين واتبين ثاني قائلة له إن جتي جلنا مثلا إن الحياة جرون دقائق دقيق متك وثواني ثواني جتون سكنتي وأنا قسيتي اتفين دقتين جلان حق دنيا جبت عبادة ربي جبي فردو يا kanaaf jecha gartanii namni haga duniyaa jiru akhiraa fi tatarraaqachuutu isarra jira. Nama ghaflaa qabu isaan saahibuun barbaachisu ibaadarraa si balleessa. ولا تكن من الغافلين جل ربي النبي كان عليه الصلاة والسلام. ولا تطع من أغفلنا قلبه، نما قلبي إسا عبادة الرا كراتك كتشا توحيد الرا بلسن أمري إسا إنجل واتبع هواه كهوى نفسه إسا نفسه إسا جالت سبحانه دين نما أمري إسا تكتلين جل رسول. فالعاقل يحذر كل الحذر عن مقاربة الغافلين. نمني عاقل إن صداتا صداج الجبد نما قرتني غفلة كبت دامو لئلا يصيبه أكا غفلان سلسنتوئنيف. هذا المرض الفتاك أكا مرني قرتي نما داراغ لكم كغفلة سنتوئنيف. ومن الآفات ومن أشدها خطرا على قتل الوقت آفة التسويف جل. آفان إر ججبأة إر خطرة كوقتين مرة أجيسو آفات تسويفا جدا. تسويفا جتشون معناه نسامال عبادة قول يبو سوتما قونا غاف عمري ندلو بفاقرتني عبادة قول قرأي سوتما قرانا برفا وجدا قروانا كنا وجدا وجدا برفا وجدا سوف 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 آفان الرحمن سجدا حتى صارت كلمة سوف شعارا له. كلمان سوف غنا كسوة تجتو كن نما غري خرا عادات تيجي شعارا. وقيل لبعض العقلاء جرمي بعضين معقلي كبوت اوصنا نغرسي بيجاني فقال احذروا سوف غنا وانا كسي هجنا جتو صدا دراغراجا. فمن حق يومك حق قياك يترى عليك أن تعمره بطاعة الله. Haqni guyyaa Rabbiin uumee sirraa qabu guyyaan si irratti yoo gahe xaa'a Rabbiitiin isa ijaaruu jedhan. Wadhaalika binnaafici, amala gartanii ammallee nafacuun jechu, min alcilmi, cilmii nama naffaatu faa keessa baratanii, amala saalixa, hujii dansaa faa hojjetanii guyyaa akkasitti dabarsan. Hasanul Basri nami jedhan tokko waan jedhe: iyyaaka wattaswiifa, sawfa, ganaa waan akkas godha jechuu kanarraa si sodaachisa jedhan. Fa innaka biyawmika, ati guyyaa ga'e jirtu santu kan kee malee guyyaan borumtaa sun kan keetti mitti, achifaa dura duutaa jedhan. Dhageettanii yaa obboleeyyan? Fakun fi gadika kamaa kunta fil yawm, guyyaa boriillee yoo inni sirra deebi'e akkuma guyyaa har'aa jabaattee hojjettu san guyyaa sanillee hojjedhu jedhan. قال النبي صلى الله عليه وسلم، نبيتي وان جدي لرجل نما تكون: اغتنم خمسا، وشم بوجي جدن. بوجو جتشو معنى لسان سنيقلا، وشن كبدو جدن. قبل خمس، وشن درة: حياتك قبل موتك، جرو كان كيكس استطاع ربي هجدو، عبادة هجدو قرتني، وان سنفع دنيا اللي تاتوجدو هقدو ست اللفن قرتني ويا كان كي قرتيتي حياتك كان كيكس تنفع جان. وصحتك قبل سقامك، haga fayyaa qabdu ammallee fayyaa kan kee keessatti naffa'adhu. قبل سقامك، haga dhukkubsan, haga dhukkubni sin hambifne. وفراغك قبل شغلك، waqtii faraaga nafasa qabdu haga shughliin sitti hin guddanne hojjedhu jedhan. وشبابك قبل هرمك، wayta ka'imummaa qabdu. Ka'imummaa jechuu macnaa beeytu, haga ijoollummaa qabdu hojjedhu jedhan, haga dullachuun dullumti sitti hin dhufne. وغناك قبل فقرك، wayta durummaa qabdu ammallee duniyaa tantee sadaqadhu, if dura dabarsi, haga faqiirummaa sitti hin dhufne jedhan. وقال أحد العلماء لبعض الشباب، tokkoon namni caalimaa tokkoon jedhe nama shabaabaa ka'imaa ijoollee tokkoon, nama dardaraa jedha warri Arab: اعمل قبل ألا تستطيع أن تعمل، hojjadhu haga gartanii hojjechuu hin dadhabne duratti. اعمل، hojjadhu، قبل ألا تستطيع أن تعمل، haga gartanii fi jibbaattee waa hojjechuu hin dadhabne dura, haga if dandeettu kana waa hojjedhu jedhan. فأنا أبغي، أنين بربادا، أن أعمل اليوم، أرنا waa بربادا، فلا أستطيع، إن دندو وأن دلومي، أما haga كي كان تاني جبادhu waa hojjedhu jedhan. وكانت حفصة بنت سيرين، انتلت تكلم حفصة جلانين مكان سيتي أباني سيرين جلانيني، تقول إنجد: يا معشر الشباب، يا جماعة كإمتوتا دردروتا، اعملوا، هجدنا، فإنما العمل في الشباب، hujiin wayta gartanii dardarummaa qaban ka ijoollummaa qabanii, haga ijoollummaa qabdan kana jabaadhaa jedhe. أيها الشباب، إن لكل يوم عمله، guyyaan cufti amala fii qaba. Salaanni har'aa shanan kama har'aati, ka borii garteeni ka boriiti. ولكل وقت واجباته، waqtiin cuftinuu waajiba fii qabdi. فليس وقت فارغ من العمل، waqtiin takkalleen ka hujii Rabbii irraa فقل taatu jedhan. ولما قيل لعمر بن عبد العزيز، خليفة shaneessoo jedhaniini, nama عمر بن عبد العزيز jedhaniin gaaf tokkon jedhe nami tokko maal ta'e inni وقد بدا عليه الإرهاق، ta'aba gartee hujii guddinarraa ta'aba irratti arginaan، من كثرة العمل: أخر هذا العمل إلى غد، hujii amma hojjechuu jirtu kana cinaa hojjette taan boritti firraa maayii aansi jedheen. فقال، maal jedhe عمر duub: أعياني عمل اليوم، عمل يوم واحد، hujiin guyyaa tokkootu na dadhabsiifte، فكيف إذا اجتمع علي عمل يومين؟ Amalli hujiin guyyaa lamaa yoo walitti natti qabamte, kaarnaa akkartee kaboritti yoo walitti damte, akkamitti hojjechuu danda'a jedhee dhaqnuma ifaajee fixa. ولا تصرف أوقاتك فيما لا ينفعك ولا يفيدك، waqtii kan keen balleessin waan sin naffa'ani ka sin faayidessinetti jedhan. Rabbiin maal jedha bakka kanatti? أفحسبتم، isinin seetanii، أنما خلقناكم، wanni isin uumneef، عبثا، taphuma faayidaa malee isin uumne seetanii، وأنكم إلينا لا ترجعون، gara kiyyan dhuftan seetanii? Ganaa fuuldura kiyya dhaabattan guyyaa qiyaamaa. Maal jedha Rabbiin? فأما وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى، guyyaa qiyaamatti beek. ها، بادر شبابك. Wayta ka'imummaa qabdu kanatti ariifadhu waa hojjadhu. Qabla an tahrama, hagan dulloomne dura. Wasixata jismika qabla an yaskama, fayyaa haga jismiin kan kee qabu jabaadhu. Ibaadaa Rabbii xaa'aallee taatu, hattaa kasbii duniyaallee taatu, haga fayyaa qabdu hojjadhu, haga dhukkubni isin qabanne jedhan. Wasawfa yaclamu shabiibatu, isinii beeka, ganaa beeka namni ka'imaa, idaa laqu llaaha gadan, yoo fuula Rabbii bor dhaabate, ayya awqaatin salabuuhaa, waqtii gartanii balleessan, wa ayyaaman adaacuuhaa, guyyaa gartanii saacaata balleessan, ganaa beekanii. Waytasan maal jedhan? Yaa hasrata, yaa nadaamaa kiyya, yaa hasrata, yaa nadaamaa kiyya, alaa maa farrattu jedha fi jambillaahi. وهي الأيام الغالية، أيام ججبد، أيام كإممة. والدقائق والساعات والوقت رخيص عند المسلمين. ساعان أوقان تفتنوا أمة إسلاما برت رخيصة يا جماعة كين. والعمر لا يرد، عمري نمان ديفم دونا، خلاص haga jiran gartanii waqtii fi balleessuu dhabu. فالكافر الآن غلب المسلمين، كفار نما إسلاما انجفت في حفظ أوقاتهم، وقتي إساء في تكسو كيست. يقرؤون ليل نهار، halkanii guyyaa hin qara'an. وينتجون، waallee gabbaasa, waan naadira namni takkaan argatin kamamma akkatti naffa'annu kana fa. وأبناء المسلمين يقفون على الأرصفة، karomarra dacha'anii barandaa ambaa dhaabatanii sijaaraa afuufuu bicha ummanni islaam, ijoolleen islaamaa, مضيعين للأوقات، وقت بليسو. وهذا الذي يقطع قلب المسلم، وان قلبنا ما شبسوانا كناتيا. أيها الإخوة، اجتنبوا عن المعاصي، معصية الرافقات، فإن النفس إذا اعتادت ارتكاب المعاصي، نفس معصية هجتش يوبرت، يعسر منعها، الردو دندان. ففي كل يوم تزداد يعني حبا لها، معصية جالت إذا. وانظر إلى الغيبة، غيبة جتشو مال نما همتشو لا، والكذب، كذب الليلة ونحوهما، كيف يعجز الإنسان عن قهر نفسه منها. لم يتقل نما همتشو راف لو دندو، maaliif? Nafsi takkas barate, kijiba irraa dhowwuu hin danda'u. Kanaaf gartanii akka hin aadeffanne jedhan. احفظ لسانك، arraba kan kee tiksi، عن الكذب في الجد، waqta dhugaallee hin kijibin، والهزل، wayta cooraa namaan taphattullee hin kijibin. ولا تعود لسانك الكذب، arraba kan kee gartee kijiban haa hin aadeffachiisin، هزلا، wayta namaan coortee taphattullee. فيدعوك إلى الكذب في الجد، waqtii dhugaallee kijibutti si harkisa gartee wayta namaan qeeshaa gartee kijibti. والكذب من علامات المنافق، kijibni علامة منافقات. Maal jedhan رسول؟ علامات المنافق ثلاثة: إذا حدث كذب، وإذا اؤتمن خان، وإذا وعد غدر jedhan. احفظ لسانك عن الغيبة، نما مچول لي رادو. غيبة جتشو هما جتشو وانكم يا ذكرك أخاك، obboleessa kan kee dubbachuu، بما يكره، waan inni jibbu، لو سمع، waan adoo inni si dhagaye sirraa jibbu nama biratti ittiin haasayin. ويدخل فيها التمثيليات، وان تمثيليات jechuun afaan keenyatti waan akka kunooti alaamaa wahii daraamaa argisiisan kana beeyta, kunilleen kijiba seentiya. احفظ لسانك عن تزكية نفسك، نفسك كان كيدي كل ليسو في الرئيس أن انغرتي أهل السنة والجماعة أكسن جدين، نمي قرين أكسن كتب بابا ها نمني هاسين جدي أتي عمل عن أرجسي تبتشا ها. قال تعالى: فلا تزكوا أنفسكم، نفسك يسنين كل ليسنا، هو أعلم بمن اتقى، ربي نمبي كان ما يسصدع. قيل لبعض الحكماء، نما حكيمة جتشون، نما غارتي وابيخ جباتك غافتني، ما الصدق القبيح، wanni fi dhugaa ta'e fi fokkattuu maal jedhanii gaafatan. Hubadhaa dubbii kana. ما الصدق القبيح، dhugaan fokkattuun maal isiin jennaan، قال: ثناء المرء على نفسه، namni gartee nafsee fi faarsutuyu fi wama qabuun faarsee beekta, an arja, an dureessa, an jagna jedha. Jagnummaa sanillee ma qaba, durummaallee ma qaba, sadaqaallee ma baafata, yoo ammoo waan saniin if wassafe fokkattuu jedhan gartanii. ما الصدق القبيح جنان؟ قال: ثناء المرء على نفسه، فإياك أن تعود ذلك، واعلم أن ذلك ينقص قدرك، يؤتي فارس تغرتي قدري كي بسوانسو نما بلاد. نعم. ومن قضايا الشباب. Shabaaba wayta jennu bar ka'imaa gaa kawaafitu kaan hin baane nuti. Alghilzatu walcunfu fi dacwati. Wayta dacwaa nama godhu gartee waan cufumaayyuu giddi nama itti seensisee fedhii ifiirra nama oolchuu fedha. الغلظة والعنف جدا ديما دعوة كيست. فيجد الشاب إذا تكلم أغلظ في الكلام ويتدبت دبي ججبدو دبت. وعلى العبد أن يكون رفيقا واني برباد مسلمتي نمني قبل ربي تأنما لجنة وبن أفلان معاملة إساء كيست. كناف ربي نبي مال جري فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك. رحمة ربي تن لجنة تاتي أمتك إرقمت كنا ولو كنت فظا أدوات نما سيء الخلق على عماتاتي غليظ القلب كقلبي لساقو قبدو ججبدو أدوتاتي لانفضوا من حولك سلاسي بلا بقى yoo si biraa baqatan ati maal gorsita minbara gubbaatti hojjetan kee haftaa beeyta. يقول أحد السلف كن باشا الوجه نما فول دريرة أتي لين الكلمة ككلام نسال لين قلت لين لا فأتي عند الناس أحب مما يعطيهم نمني أكستي كفول لسادريرا أفان دردنسانا من دبتو يوتي نمي سنجالة ما نما إساني واكن كوريك الرورة نمي نما سنجالة جلال نما ذهب في الداي ثاني كنورة وقتي كيسن بلسنا وبليا إرانا فعدا عمري نما إندير ندامت فنقا فقرتني عمري نما بلاشت بل كنافو شاعر عربا وانجلي تزود من الدنيا دنيا تنرى شينكي تلفت جلال فإنك راحل أتكيساف أتكيودانتا فبادر أريفت أما اللي جلال فإن الموت لا شك نازل دوت ست أبتش الروان نفني مضى الدهر والأيام زمنها في قرتب يان دبر جلال والذنب حاصل معصيانا مو جنبيان أرقم جلال وجاء رسول الموت والقلب غافل رسول الموت جت ملك الموت سن فجداسه غفلا كجر كيف كعبة. فبادر فإن الموت لا شك نازل معي دنيا كان كيس جلاج مستحيلة كرتين متكلن كيس تنافو جرى آخر كيس ودانا كسيم مزرعة آخر آتي كيس نفسي الفجر نعيمك نعمانة دنيتك غرور ومسدب وما تقرتي قرقانا دا مفتتك وعيشك في الدنيا محال وباطل دنيا كيسترتي إلى الأبد جلاج محالة وأن مل باطلك جبا إفن دقتني آخراك كي وجدلو آخرا بچامتي برقا دنيا اللي والمان أوفتني معصيان قرتي نمني قرتي المان نمركتي وبيرفت معصيا قد ووتي نم بلتي بيرفتي بيلفنا بلادلتي وان فكتو قصبي في قرتني عبادة ربي اللي ولمان أوفن يوات الدنيا كبارت قرتي منا كان كريستي وان خيري كيست جت مدرسة تك إجارتي خيرين كيست جتم مسجد إجارتي خيرين كيست جتم سنشفتي نطاع ربي في عبادة مثل كاومتي. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والسلام عليكم ورحمة الله وبركاته.